واجہ القصہ، ببخشی ما کم کے سٹ پٹ بتیں، کلپ ما پخش کو۔ خیر، ما دوشی کجا رستگتیں؟ القصہ، القصہ۔ واجہ ہمشیں، بہرحال، بہرحال الماس خان ءَ گوشت، بہرحال اے بچک دوشی ہرچے در لوگا بیتا یا نبیتا، کشوک امیر ہوشنگ و دزد خواجہ اے جوان ہستیں۔ اگر پادشاہ 100 سال دگر ہم دزد خواجہ و قاتل زامات وتی چمان بلوٹی، من ہمے جوان نشان دوں۔ بیائے تا شمارا بے آبرو نکتگوں، راست بگوشے، و الا در میان مردم بہ ضرب، یعنی بہ شکنجہ، ہمینچو شکنجہ کناں، ہمینچو جن مردمان توکا آبرو بروں۔ ہر سئیں ہمینچو شما شکنجہ کنو، ہمینچو جنو، شکنجہ جنگا گوشاں نا، عذاب گوشاں، عذاب دوں، جن و لٹ و جنو۔ ہمیں اندازہ بجنو، شکنجہ بدوں، یعنی کہ ہر سئینا ما لٹان چیرا منی مرے شما۔ خواجہ کاووس، خواجہ طاووس گوشت، ہمیں ہستیں کہ ما گوشتہ۔ گیشتر چہ ایشی حق بہ جانب تویں۔ ہرچے بلوٹے بکن۔ پرچیا کہ چند وقت ہستیں چہ ما تعارفے بہ تو نرستہ، مارا رہا کنئے برویں۔ تعارف شمئیگا ہم درست کنیں و بہ خدمت شمئے کاریں۔ دست چہ ما چست کن۔ الماس خانا یک کندگے جت و گوشتی، خواجہ کاووس، چہ اے ہبراں شما نرمیناں، چہ شمئے اے ہبراں من نرم نبوں و اے ہبراں بہ گوش منی نرواں۔ چہ صبح تا بہ حال ہرچے بہ آرامی گوں شما من ہبر کنوں، شما گوں من ترندی کنگے و خیال اے کہ دست چہ شما چست بکنوں۔ اگر نوکر کارمند، نوکر پادشاہ شما مہ بیتینے، ہنی من شمارا ہمدا یعنی دراتکگا۔ او، ولیکن چون چندین سال، چنچو سال ہستیں خدمت شما کتا، مبادا کہ پادشاہ چہ من اشانی مواخذہ بکن، یعنی منا عذاب بدنتیں، چہ آئیا من ترسوں۔ و اگر شما بہ خدمت پادشاہ ببروں، ہرچی آئی حکم دا، در حق شما بکنوں۔ آوازی دا، جماعت، بگرے ہر سئیناں زنجیر کنے۔ شپگرد رتکاں، دست امیر ارسلان نامدار بستاں و زنجیر بہ گردن دور دا و خواجہ کاووس، خواجہ طاووس ہم بستاں۔ الماس خان چہ جاگہ ءَ پاد اتک و واجہ وتی اسپی طلبت لوٹائینتی، سوار بیت۔ سر واجہ ہمے زنجیرانی کہ زنجیر بستگ اتاں سئیں، خواجہ کاووس، خواجہ طاووس، امیر ارسلان، زنجیرانی سر نہ، پالہنگ ءَ گوشاں۔ پالہنک فارسی توکا۔ امیر ارسلان گپت واجہ سر ہمے زنجیر امیر ارسلان گپتی و خواجہ کاووس، خواجہ طاووس ہم بستنتی، بہ دست شپگردانی سپردی کتاں۔ امیر ارسلان ہمے زنجیر سر ہمے الماس خان وت کہ سر زنجیر۔ چو پسے مردم بندی زنجیر ءَ گری، ساد سر ءَ گری چتو۔ یہ امیر ارسلان ساد سر ہمے الماس خان وت کہ و آدگہ شپگردان داتاں دوئیں وتی من کماش نہ۔ و خواجہ کاووس و خواجہ طاووس ہم بستنتی، بہ دست شپگردان وتی ہمراہانی سپردی کتاں۔ بہ طرف بارگاہ روان بیتاں، مجلس نیمگا، بارگاہ مجلس ءَ گوشاں، مجلس ءَ پادشاہ ءَ روان بیتاں، حرکت ءَ کو۔ اے خبر کم کم ماں شہر ءَ تر تابی وارت و پیچت، بہ سر زباناں کپت کہ الماس خان ءَ الیاس پرنگی و خواجہ کاووس، خواجہ طاووس بہ دزی ءَ گپتگاں۔ مردم شہر تمام دستہ دستہ، پوج پوج بہ تماشا اتکاں، تا اے کہ خبر در حرم ءَ بہ گوش ملکہ آپاک رست کہ الماس خان قاتل امیر ہوشنگ در گپتہ و در گپتہ و آئی دل ماں ناراحتی بیت، پریشان بیت، ہمے ملکہ، ملکہ آپاک۔ حیران بی کہ مبادا امیر ارسلان ببی۔ خواجہ یاقوتی لوٹائینت و گوشتی، برو، خواجہ گوشت، برو بگند قاتل امیر ہوشنگ کئے، زیت بیا پدا منا حال دے۔ من حال دے، من چاروں کئے قاتل۔ خواجہ یاقوت رپت۔ رپت دیما در بارگاہ اوشتات کہ دیتی الماس خانا چہ دہنہ ءَ میدانگا، ہمے میدان ءِ چارراہ، ہمے دہنہ ءَ ہمودا کہ دیتی میدان ءَ نمایانیں، ظاہریں، سواریں بر اسپا، سر وتی من ہمے زنجیر ءِ پالک ءَ امیر ارسلان و خواجہ کاووس، خواجہ طاووس ءَ ماں دست ءَ انتی، ما پیداگیں۔ در بارگاہ چہ اسپا ایر کپت و بندیانی ہم جلو بارگاہگا ہم وتی ہمراہان داتنت و وت داخل بارگاہ بیت۔ در برابر تخت پترشاہ زمینی چکت و اوشتات۔ پترشاہ گوشت، الماس خان، چیے کتہ؟ آیا دزے گپتہ یا نہ؟ الماس خان عرض کو، بلے بہ پادشاہی اقبال بے زوالیں تئی دز من گپتہ۔ تئی بخت اقبال چہ دز من در گپتہ، گپتگوں۔ ڈن بارگاہ حاضرم۔ اجازہ دئے کہ بیارنے توکا۔ پترشاہ خوشحال بیت و گوشتی، ہزارہا ہزار ترا آپرین بی بی، شاباش ترا۔ بیارے بگندوں کئے۔ الماس خان ڈنا رپت، سر زنجیر امیر ارسلان گپت و وت خواجہ کاووس و خواجہ طاووس واردی کتاں۔ ہر سئیناں تعظیم کت و امیر ارسلان نامدار دپ بہ دعا و ثنایا پچ کت۔ چم پترشاہ کہ بہ خواجہ کاووس و خواجہ طاووس و الیاس کاوچی ءَ کپت، ہر سئیں محکمی بہ زنجیر ءَ بستگ اتاں۔ گوشتی، الماس خان، اشاں پرچے تو بستگاں؟ دز خواجہ کئے؟ الماس خان ءَ تعظیم کت و عرضی کت، قربان بباں من، دز خواجہ و قاتل امیر ہوشنگ ہمے بچکیں کہ گوشنتی الیاس نام انتی و خواجہ کاووس ءِ چکیں۔ و تئی جان ءِ من قسم انت، تئی جیگہ اوں گوشی دشمن اوں، جان ءِ قسم انت، کشوک امیر ہوشنگ ءِ و دزوک خواج اعظم ءِ ہمشی انت۔ غیر چہ اے بچکا کار ہچ کس نہ انت۔ اے چک خواجہ طاووس نہ انت، مسلمانے ہست انت، اہل اے ولایت ہم نہ انت۔ یا آئی امیر ارسلان انت کہ گوشنت انت اے ہست انت، یا اگر ہم نہ انت کسے دگہ ہست انت، اہل مصر یا شام و یا حلب، روم و یا انطاکیہ انت۔ ہر کس ہست انت مسلمانے ہست انت۔ قاتل امیر ہوشنگ و دز خواج ہمشی انت۔ دگہ نزانوں چہ آشنائی گوں خواجہ کاووس، خواجہ طاووس ءَ ہستنی یا اے دوئیں برات ہم مسلمان انت۔ تعصب دینی ہستیں، اے خاطر ءَ اے بچکے وتی کرا داشتہ، یا اے کہ دز ہستیں یا اشاں شریک انت۔ در ہر صورت قاتل امیر ہوشنگ بروک خواجہ اعظم ہمے الیاس انت کہ در خدمت شمئیگا اوشتاتہ۔ من چہ صبح تا ہنی ہرچی چہ اشیا جست کتہ، ایشی تعریف ہچ نہ کتہ، من نہ گوشت۔ قسموں یاد کتہ، قسموں یاد کتہ کہ اگہ بلوٹوں اشاں آزار و شکنجہ بکنوں، چونکہ تئی نوکر بیتگاں چند سال، زانے، تئی خدمت کتہ، ترستگوں منا تو پدا اشانی بدلہ بگرے۔ ہمے خاطرا تئی خدمت ءَ آورتگ انت تا تو وت چہ اشاں جست بکنے کہ اے بچک کئے انت یا اشاں گوں اشاں چے آشنائی ہستنی؟ پرچے امیر ہوشنگی کشتہ و خواجی پرچے برتہ؟ پت شاہ بہ امیر ہوشنگ، امیر ارسلان نگاہ کتی، دیتی مثل رستم دستان اوشتاتہ و اصلاً حالی ہچ تغییری ہم نکتہ۔ چہرے ہم چو مثل روچ پیما در حال گروک ورگیں۔ و سری ہم بہ چیرا دور داتا، لیکن بہ صورت خواجہ کاووس و خواجہ طاووس رنگ پرتا، انگار کہ دگہ جان اشانی بدن ءَ نمانتا۔ دیمی گوں طرف امیران و سرداران کت و گشتی، جماعت، شما چے گوش؟ آیا اے بچک دزے ہستیں؟ امیران و سرداران تمام عرض کو، قربان بہ ما، چہ زمانے کہ ما اے بچک دیتا، نام اشی الیاس انت و چک خواجہ طاووس بیتہ۔ تا بہ حال ہم شرارتے چہ آئی ءَ سر نہ جتہ۔ ہر کارے یک ریختے و ترکیبے لوٹی۔ اے کہ ریخت دزی نیستنی۔ البتہ شما بہتر زانے، اگر در اے مدت 30 سال کہ پت و ناکوگی بہ اے دولت خدمت کتہ، خیانت کتگ، البتہ اے کہ اے بچک ہم دزے ہستیں۔ و الا پرچیا باید در عوض، در عرض اے چند سال کسے ہبرے چہ اشان نہ اشکتہ؟ قربان بہ ما، اگر چہ ما جست کنیں ہمے الیاس کہ بہ ہر مرحلہ، ہر وقت ما دیتہ، آئیا پجا کاریں، آئی دزے نہ انت، دگہ اختیار گوں شما انت۔ پت شاہ گوشت، ما ہم بہ نظروں ہنچو آیگیں، اے جوان اگہ دزے بہ بی، لیکن الماس خان ہم ہچبر اشتباہ نہ کتہ و دروگی نہ بستہ۔ دیمی گوں الماس خان ءَ کت و گوشت، الماس خان، من الیاس پسر کاوچی ءَ بارہا دیتگوں و آئی گونا من ہبر کتہ۔ نہ باید چشیں کسے بی کہ بتونتیں امیر ہوشنگ ءَ بکشی، خواجہ بدزی، شاید عوضی تو گپتہ۔ خواجہ کاووس و خواجہ طاووس نوکران قدیمی منی ہستاں۔ الماس خان ءَ عرض کو، قربان بہ من، تئی روزی نمکے کہ من وارتا، تئی یعنی دشمن و یعنی اے جوان دز خواج و قاتل امیر ہوشنگ ہستیں۔ اگر 100 سال دگہ ہاں چہ من دز ءَ تو بلوٹے، اے جوان ءَ من ترا پیش داروں۔ دید منی ہچبر بہ خاک ءَ نہ کپتہ، داں کسی ءَ پجاہ میاروں و آئی ءَ یعنی من برعکس بگروں۔ بہ جلال خدا قسم، ہنی خواج اعظم در لوگا خواجہ طاووس ہستیں۔ اجازہ بدے بروں آئی ءَ ڈنا بیاروں۔ الحذر چہ چماں اے بچکے کہ بہ خدای عالم صد مثل امیر ہوشنگ شجاعتر و چہ آئی ءَ چہ در یک ساعت چو مثل گنجشک کلہ کنتیں۔ من زانوں اے چہ کوہنہ حریفے ہستیں، بہ سن و سالش یا مچار، یا آتش پارہ ہستیں کہ اگر دست بہ زہما ببارتیں، در 2 ساعت پرنگا زیر رو کنتیں۔ پت شاہ دیم گوں امیر ارسلان ءَ کت و گوشتی، جوان، الماس خان چے گوشی؟ مگہ تو الیاس چک خواجہ طاووس نئے کہ من دو سئے رندا ترا ماں قہوہ خانہ دیتہ؟ امیر ارسلان ءَ گوشت، پرچیا؟ پت شاہ گوشت، الماس خان گوشگیں کہ دوشی در کلیسا امیر ہوشنگ زامات منی تو کشتہ، خواج ہم تو برتہ۔ راست گوشئے تو اے کار کتہ یا نہ؟ امیر ارسلان ءَ عرض کو، قربان بہ من، تئی نمکے کہ بہ حرامی اگہ من وارتہ، اگر دروگ بگوشوں، چہ نمکا تئیگا بہ حرامی وارتگوں، اگہ دروگ گوشی۔ بندہ دوشی داں صبح گوں پتا وتیگا من لوگا ناکوگ ءِ لوگا من بیتگوں۔ اودا ہما وپتہ بیتگوں۔ ہچ بر چہ اے ماجرا ہچ خبرے ہم منا نیستیں۔ صبح بہ عادت ہر روچ چہ لوگا وتی ناکوگ ءِ ڈنا اتکگوں۔ ہر کسے پہ قہوہ خانہ اتکہ، بوشی کہ دوشی من کلیسا داماد شاہ کشتہ و خواج اعظم برتہ۔ 5 ماہ ہستیں کہ در اے شہر اوں۔ بہ عیسی بن مریم قسم، ہنی کلیسا انگتک من ندیتہ۔ ہمے کہ اے خبر اشکتوں مائل بیتوں بیاؤں، مائل بیتوں کہ بیاؤں بگندوں۔ کجا بیت؟ مائل بیتوں کہ بگندوں چونیں مکانے و کجا صاحب جرأت دست پہ چشیں دست بردے جتگی۔ لوٹتگوں بیاؤں کہ چہ تماشا خانہ ڈنا اتکوں الماس خان ءَ۔ الماس خان ہمشیں کہ منا پیدا کتہ، چہ من جست کتہ، تو کئے؟ من شہر احوال وتی کہ گوشتہ، منا بہ تماشا خانہ برتگی۔ چند جام شرابی چہ منی دستا وارتہ و بہ منی گوشتہ، نوکرے من لوٹوں۔ من گوشتی، من نوکرے لوٹوں، من نوکر بئے؟ من گوشتہ، بلے۔ منا بہ سر چار سوکی آرتہ۔ گاپل یکے منی گپتہ کہ تو دزے۔ امیر ہوشنگ تو کشتہ۔ شما پادشاہے ہستے۔ نظر سلطان کیمیا ہستیں۔ نظر بکنے، بگندے اے کار، کار مننگیں۔ من تونوں با جوانے چو امیر ہوشنگ مقابل ببوں و آئیا بکشوں۔ آ وقت شرم نکنوں، خدایا وتیگا بدزوں، مگر در کلیسا بجز خواجہ اعظم چیزے نبیتہ کہ من بدزوں، پرچے تا بہ حال خواجہ اعظم بہ کمر من نجتہ۔ امیر ہوشنگ ہچ آ کدام شیردل ہستیں کہ خدایا بدزی و من 18 سال در چہ سن ءَ گوستہ، در اے مدت من بہ دست وت یہ جنگے انگتک نکشتہ۔ اگر بگندوں کسے پسی سرا ببری، چہ ترسا من گشت کنوں تسوں۔ حالا الماس خان دلی لوٹتہ کہ منا بہ کشگا بدنتیں۔ مختار ہستیں، لیکن بہ ہما خواجہ اعظم دشمنیوں کتہ، دروگ ءَ گوشوں، کشندہ امیر ہوشنگ و برندہ خواجہ اعظم من نہ اوں۔ الماس خان گوشتگی، شما ہم بگندے، اے حرامزادہ چہ نوع ہبر مہ کنے کہ عقل انسان حیران بیتیں۔ قربان بوں، شما باید چہ ہمے حالت بزانے کہ اے پسر چہ حرامزادگی کہ دہنی اے ہستیں کہ اگہ اے تہمت بہ رستمی ہم جتگہ، ترستگ تی، رنگی تغییر کتگہ۔ ہاں؟ و اگہ نہ، بہ منت ءَ گڑا کپتگ۔ اے چہ نقش گریبی ہستیں کہ نہ رنگ باختہ، نہ بہ یک قدرے سر سوزنے ترستہ کہ در حضور سلطان چو تو چہ پیما ہبر کنتیں و قسمان دروگیں چتو یاد کن۔ چہ ہمے جا باید آئی ءَ تو پجا بیار کہ اے حرامزادہ چہ تخم ناپاکے ہستیں۔ امیر ارسلان ءَ دیم گوں الماس خان ءَ کت و گوشت، مادر بخطا، آ کسے ہستیں کہ در خدمت پادشاہ دروگ گوشیت، چہ من گناہے سر نجتہ کہ من بترسوں رنگ ببازوں۔ خدای متعال زانت کہ اے کار کار من نہ انت، با اطلاعی ہم نداروں، پرچیا بترسوں؟ الماس خان ءَ گوشت، اے حرامزادہ، اگر چہ تو اقرار مگروں، پہ شکنجہ ترا مکشوں، الماس خان مبوں۔ امیر ارسلان ءَ گوشت، خدا بزرگی ہستیں۔ پوت شاہ بہ خواجہ طاووس گوشت، خواجہ طاووس، پادشاہ بہ خواجہ طاووس گوشت، خواجہ الماس چے گوشی؟ راست گوشی، اے الیاس تئی چک نہ و چہ کارے ہستیں؟ دوشی من کلیسا اے جوان ءَ زامات منی کشتہ یا الماس خان دروگ گوشگیں؟ خواجہ طاووس ءَ نیم مردہ تعظیم کت، عرضی کو، قربان من، دشمنی بہ خواجہ اعظم کتہ، دروگ گوشی، الیاس منی چکیں۔ دوشی ہم تا صبح من لوگا منی براتئے نزد ما بیتہ، چہ لوگا ڈنا نہ رپتہ و تا بہ حال کلیسائی نہ دیتہ۔ آ چے کہ الماس خان عرض کنگ تمام دروگ انت۔ پادشاہ گوشت، پرچیا در اے چند سال کہ الماس خان داروگہ بیتہ، ہچبر دروگ نگوشتہ، ہمیشہ ای ہبر راست بیتہ۔ خواجہ طاووس عرض کت، قربان ببان، دشمنی بہ جیغیت، یعنی پہ تی جانء کتگوں، دروگ ما گوشگیں۔ چونکہ پادشاہ نظر التفات بہ ما دو برات ہستیں، چہ رشک، حسد ء کینہ ء اے بہتان پہ ما جتہ۔ پادشاہ گوشت، من نوکر چہ شما معتبرتر داروں۔ اگر الماس خان حسد بگوشی، پرچہ آہاں نگوشی؟ خواجہ طاووس عرض کو، قربان بہ الماس خان، در ہر سال و ہر کدام چہ ما مبلغ خطیر رشوہ گپتہ و ما ہم چہ ما گپتگی۔ امسال چہ زیادتی شغل و تعارفیں آئی فراموشن کتہ۔ شاید بہ اے سبب چہ ما رنجتہ۔ پہ فرصت بیتہ تا مرچی کہ فرصتی بہ دست آتکہ و اتکہ آ چہ دربار ما بیتگ و خیال داشتہ۔ در اے ہبر شاید ببی کہ ناگہان کمر وزیر حرامزادہ داخل بارگاہ بیت، در برابر تخت پترشاہ زمینی چکت و ثنائی وانت و چم پترشاہ بہ کمر وزیر کپت، گوشتی، وزیر کجا بیتگے؟ بیا کہ شریں وقتے تو اتکے۔ کمر وزیر عرض کتہ، قربان بوں من، بندہ رپتہ بیتگوں در جستجوی دز، خبرے چیزے، خبرے آورتہ کہ الماس خان دز گپتہ و اتکگوں بگندوں دز کئیں و الماس خان چطور آئی بہ اے زیتی پیدائی کتہ۔ پادشاہ گوشت، بیا بنند۔ کمر وزیر رپت برزا وتی کرسی ء نشت و نظری کت، خواجہ کاووس و خواجہ طاووس و امیر ارسلان دیتاں کہ سئیں جاہ دست آہانی بہ خم کمند ساد گونا بستگاں، زنجیر بہ گردن آہانی دور داتہ، دیم گوں پادشاہ کت، عرضی و قربان، خواجہ کاووس، خواجہ طاووس، الیاس چہ خلافی کتہ کہ آہاں اے پیما تو بستگاں؟ دزے کہ الماس خان ء گپتہ کجا انت؟ پادشاہ گوشت، واجہ وزیر، دز ہمے جوان الیاس نامی ہستیں کہ من گوشگیں خواجہ طاووس ء چک اوں۔ کمر وزیر ء عرض کو، کئے گوشی؟ پادشاہ گوشت، الماس خان کہ زانئے ہچبر آئی دید بہ خاک ء نہ کپتہ کہ گوشی کہ ہمے جوان پرنگی، اے جوان پرنگی نہ انت، اے خواجہ طاووس چک ہم نہ انت و اے مسلمانے ہستیں۔ خواجہ کاووس، خواجہ طاووس ہم مسلمان انت۔ شاید اے بچک امیر ارسلان پادشاہ روم بہ بی اتکہ۔ ادا گوں خواجہ کاووس، خواجہ طاووس ء آشنا بیتہ۔ کمر وزیر ء عرض کو، چہ معنی یے ہستیں؟ اولاً پادشاہ خاطر جم ببے کہ بندہ در اصطرلاب دیتگوں کہ امیر ارسلان رومی ہنو چہ روم ء در روم ہستیں، بہ تخت سلطنت وتی نشتہ و چہ دروازگ قسطنطنیہ روم ڈنا نیاتکہ۔ ثانیاً اے کہ بہ یقین زانوں کہ الیاس چک خواجہ طاووس ہستیں و بارہا آئی دیتگوں و پجی کاروں و نہ مسلمانے ہستیں و نہ چہ ماجراہا ہبری ہستیں، دزے ہم نہ۔ کشندہ امیر ہوشنگ ہم نہ۔ پادشاہ عقل وتی کجا رپتہ؟ کشگ امیر ہوشنگ ء برگ خواجہ کار رستم زالیں۔ جرات شیر لوٹی۔ کار آدمائے، مزنیں آدمائے، یعنی کونک کاریں رندیں کہ اے بچہ کاوچی نہ ایں۔ امیر ہوشنگ بہ تنہائی جواب 10,000 سپاہ دنتیں۔ اے بچک گوں اے ریختی چطور آئی کشتگی؟ کئے پتا آئیگا زہم جنے بیتہ؟ شجاعتی چہ خواجہ طاووس ء میراث ء برتہ یا خواجہ کاووس؟ من بہ جرات قسم وروں کہ الیاس تا بہ حال گنجشکی ہم نکشتگی جنگے۔ پادشاہ گوشت، وزیر، من ہم ترکیب دزی در اے بچکا مشاہدہ نہ کنوں۔ گمان نداروں کہ اے کاراں کہ اے بچکا کتگاں، لیکن تو ہم زانئے الماس خان ہچبر دروگی نہ گوشتہ۔ قسم ما ورگیں کہ اے جوان اے کاراں کتگاں۔ اے کاری کتگاں۔ کمر وزیر ءَ گوشت، قربان بباں واجہ، شما کلیپ ءَ گوش داری، واب نہ کپتگے، واب کپتگے و باندی گوش۔ سلامت باتی، اللہ مہر۔